الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من يهد الله فهو المهتد، ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وقال الله تبارك وتعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. भला तन जा भाग, भला तन जा भाग, अदा जे कमाए वया काल, हीरा मोती हुननि वटि हज़ारे हालाल, वंडे विराए वया, सोना मुंहिंजा जोगियड़ा से जाल, ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। इहे सदन अहवाल गुज़री विया अथनि सवे साल, पर अॼु बि जीअरा आहिनि जहान में। चओ सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। हिन पासे नथो निहारियां जो ॾिसो था दुश्मन आॾो बीठो आहे। साम्हूं मुअज़्ज़ज़ सामीन किराम, अॼु प्रोग्राम छा जो आहे? थोरो ॻाल्हायो, प्रोग्राम छा जो आहे? चओ 11 शरीफ़ जो। يارهين ڪنهن جي آ؟ چئو محبوب سبحانيء جي. محبوب سبحاني ڪير آ؟ چئو سيد سادات آ. ڪير آ؟ سيد سادات آ. ڪنهن جو ٻچڙو آ؟ چئو مديني واري تاجدار جو ٻچڙو آ. نسبت ۾ ڪير آ؟ چئو حسني به آ ته حسيني به آ. اڄ ان محبوب سبحاني، شهباز لامڪاني، سيدنا مرشدنا عبدالقادر جيلاني رحمة الله تعالٰي عليه جي ڳوٺ يعقوب تنيا جي اندر او يارهين ملهائڻ وارا ان شاء الله تعالٰي ٿورڙي عرصي ۾ ٿورڙي ٽائيم ۾ توکي اهي اهي ٿو رب جي قرآن مان ڳالهيون ٻڌايان جو ٻڌڻ سان تنهنجي دل ٺري پوندي واڳ مديني وري پوندي. سڀ کان پهرين تنهنجي دل ۾ خيال آيو ته مان يارهين شريف ڪيان يا ميلاد مصطفيٰ جو پروگرام ڪيان. دل ۾ خيال آيو سڀ کان پهرين اڄ الله جي قرآن کان پڇنداسين ته دل ۾ خيال پاڻ ئي ايندو آ يا منهنجو ڪريم رب دل ۾ خيال وجهندو آ. دل ۾ خيال پاڻ ئي ايندو آ يا منهنجو ڪريم رب دل ۾ خيال وجهندو آ. الله تعالي جي ذات بابرڪات جبرائيل کي موڪليندو آ. جبرائيل ايندو آ، ڪنهن ڏي ايندو آ؟ چئو الله جي نبين ڏي پيغام کڻي جبرائيل ايندو آ، انبياء ڏي جبرائيل پيغام کڻي ايندو آ، پر جيڪي الله جا نيڪ صالح ٻانهڙا هوندا آهن، انهن ڏي جبرائيل ڪو نه ايندو آ، مگر انهن جي دلين ۾ خيال منهنجو رب پاڻ پيدا فرمائيندو آ. وقت جو فرعون، نالو ڇا وتم چئو وقت جو فرعون، بادشاهه پنهنجي وقت جو، جنهن وقت ۾ وقت جي نجومين ان فرعون کي ٻڌايو، اي وقت جا بادشاهه، اي وقت جا بادشاهه، تنهنجي بادشاهيء کي ختم ڪرڻ وارو جيڪو جوان آ، اهو پنهنجي امڙ جي پيٽ ۾ اچي ويو آ. فرعون کي ڪنهن ٻڌايو؟ چئو نجومين. فرعون کي ڪنهن ٻڌايو؟ فرعون ڪير آ؟ الله جي مڃڻ وارو ناهي. نجومي ڪير هن؟ چئو فرعون جا غلام هن. سڄي مخلوق الله تبارڪ و تعالي جي پيدا ڪيل آ. او منهنجا دوست عزيز غور ڪجان ان نجومين کي علم ڏيڻ وارو ڪير آ؟ جواب ڏي. ڳالها ڳالها. نجومين کي علم ڏيڻ وارو ڪير آ؟ جواب ڏي. چئو منهنجو بي نياز رب، منهنجي بي نياز رب نجومين کي علم ڏنو، ان فرعون کي ٻڌايو، اي فرعون! تنهنجي بادشاهيء کي ختم ڪرڻ وارو ماء جي پيٽ ۾ اچي ويو آ. ايترو ته نجومين کي رب علم ڏنو، پر ڪنهن کي علم ڪو نه ڏنئي ته اهو ڪهڙيء ماء جي پيٽ ۾ اچي ويو آ. توجه ڪجان منهنجا دوست، علم ته منهنجو رب عطا ڪندو آ، پر جنهن کي چاهيندو آ، ان کي اوترو عطا ڪري ڇڏيندو آ. ان نجومين، ان نجومين فرعون کي ٻڌايو، فرعون اعلان ڪيو، ڪهڙو اعلان ڪيئين؟ پنهنجي بادشاهيء جون دايون گهرايائين. سڀني داين جون پگهارون ضرورت کان وڌيڪ مقرر ڪري انهن جي ڊيوٽي لڳايائين ته جيڪا به دائي جنهن به گهر ۾ پٽڙو ڄڻائي اطلاع ڏيڻ ان جو ڪم آ. بادشاهي خزاني جا منهن کولڻ اسان جو ڪم آ. دايون لالچ ۾ آيون، الائي ڪيترين امڙين جا جهول اجڙي ويا، ڪنهن جي ڪري اجڙي ويا؟ فرعون پنهنجي دشمن يعني الله جي نبي حضرت موسيٰ عليه السلام پٽڙا پيو ماري، پر جو جنهن کي رب رکندو آ، ان کي ڪوئي به ڪو نه چکندو آ. ذرا غور ڪر، تڪڙ تڪڙ ۾ توکي گرم ان ڪري پيو ڪيان جو رات گهڻي گذري چڪي آ. ذرا غور ڪر، ٻانها پيدا ڪير ڪندو آ؟ چئو منهنجو الله. ڳالها ڳالها ڪير پيدا ڪندو آ؟ امڙن جي پيٽ ۾ ٻچڙا پيدا ڪرڻ وارو منهنجو الله. فرعون جيڪي ٻچڙا ڪهرايا، ٻڌايو انهن جو ڏوهه ڪهڙو هو؟ جواب ڏيو مسلمانو، فرعون جيڪي بي ڏوهي معصوم ٻچڙا ڪهرايا، انهن جو.